شهدادپور لڳ شاهپور چاڪر روڊ ڦاٽڪ ٽرين جو ٽڪر لڳڻ سبب ڳوٺ ڪامل لغاري جو رهواسي سخت زخمي حيدرآباد ريفر. تفصيل موجب شهدادپور ويجهو شاهپور چاڪر روڊ ڦاٽڪ وٽ 58 سالا پيرسن هرومل ولد جوکيومل ڀيل پيادل ڦاٽڪ ڪراس ڪري رهيو هو ته تيز رفتار ٽرين جو پاسو لڳڻ سبب سخت زخمي ٿي پيو جنهن کي اتي جي رهواسين زخمي حالت ۾ کيس شهدادپور جي institute of medical sciences SIMS اسپتال منتقل ڪيو جتي ٽرين حادثي ۾ زخمي ٿيل هرومل کي طبي امداد ڏيڻ بعد کيس سيريس ڪنڊيشن ۾ حيدرآباد ريفر ڪيو ويو آهي.